dagaalka way ka midaysan yihiin Jabuuti iyo Soomaaliya. Dagaalka ka dhanka ah Soomaaliland iyo MOU-ga way ka midaysan yihiin. Jabhadii sheegatay Awdal State sida madaxweynayaasha loo soo dhaweeyaa loogu soo dhaweeyay Jabuuti. Carpet baa loo dhisay, loo dhigay cas. Jabuuti dagaalkeedu waa open. Asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. Daawadayaal, halkani waa MMTV. Daawadayaal, waxaa muddooyinkan u dambeeyey ka taagnaa geeska Afrika arrimo xasaasi ah oo ay ka mid tahay arrinta ugu muhiimsan ee saameynta ku yeelatay geeska Afrika iyo weliba waddamo kale oo gobolka, waa arrinta isfahamkii dhexmaray Somaliland iyo Ethiopia, kaas oo muddooyinkan u dambeeyey hawshiisa la waday, islamarkaana wararku ay sheegayaan in loo bedelayo heshiis rasmi ah oo dhinacyadu ay kala saxeixan doonaan. Haddaba arrintaasi waxa ay saameysay gobolka geeska Afrika sida Somaliland, Soomaaliya, Ethiopia, Jabuuti iyo weliba waddamo kale oo ka fog ama ka baxsan geeska Afrika oo iyaguna arrinta si weyn uga hadlayay, hadday noqoto Maraykanka oo ugu horreeya dalalkaasi. Haddaba waxaanu falanqaynta inaan ku eegi doonaa wararkii u dambeeyey ee isbedelada ka socda geeska Afrika ee ku saabsan arrinta isfahamka Somaliland iyo Ethiopia, taas oo markii u dambeysay oo shalay ahayd uu madaxweynaha Somaliland uu ka dhawaajiyey ama uu ka hadlay arrin ku saabsan Jabuuti oo koox ka mid ah kooxda la baxday Awdal State halkaasi ay joogtay, isla markaana uu madaxweynaha Somaliland u sheegay arrintaasi inaanu ka filayn dowladda Jabuuti in ay hoy siiso ama ay halkaasi uga soo hanjabaan Somaliland. Haddaba arrimahaasi maxaa ka dhalan karaya isfahamkii Somaliland iyo Ethiopia? Halkee ayuu maraya? Suurtagal ma tahay in Soomaaliya iyo Ethiopia ay ka wada hadlaan? Suurtagal ma tahay in Ethiopia Soomaaliya wada hadallo kafool kafool ahi uu ku dhex maro dalka Turkiga, taas oo muddooyinkii u dambeeyey la hadalhayay, inkastoo aanay dowladaha Turkiga, Ethiopia iyo Soomaaliya si rasmi ah arrintaasi u shaacin? Qodobadaasi dhan ayaynu ku faaqidi doonaa falanqayntaynan oo marti ugu yahay Cabdiraxmaan Caadami oo ah aqoonyahan inta badan ka faallooda arrimaha geeska Afrika iyo kuwa caalamkaba. Cabdiraxmaan, kusoo dhawow MMTV. Isbedelo waaweyn baa ka socda geeska Afrika oo arrintan isfahamka ee Somaliland iyo Ethiopia uu udub dhexaad u yahay. Maxaynu ka haynaa wararkii u dambeeyey ama dhacdooyinkii u dambeeyey arrintan ku saabsan, haddii aynu toos u gudagalno, halkee ayay maraysaa arrinta isfahamka Somaliland iyo Ethiopia? Bismillaahi Raxmaan Raxiim. Aad baad u mahadsantahay Saleebaan. Runtii waynu la soconnaa lixdii bilood ee u dambeeyey, wixii ka dambeeyey saxiixii isfahamka Ethiopia Somaliland. Buuq badan baa ka dhashay, howlo badan baa ka dhacay. Waddano badan oo Soomaaliya ka mid tahay si xooga ayay uga hor yimaadeen. Dhaqdhaqaaq badan sidii loo fashilin lahaa MEO-ga ayay galeen. Madaxweynaha Soomaaliya Xasan Sheekh lixdaa bilood laba wiig xamar uma hoyan, dunidu wareegayay, waddan walba wuu tegey, albaab walba wuu garaacay, ururada UN-ka, OU-da, IGAD-ka, Islaamka, Jaamacadda Carabta, meel aanu duqayn ma jiro. Maadaama arrinkan aanay kaga hortegi karin military, wuxuu xoogga ay saareen isaga iyo wixii la baxay inay xagga diblomaasiyadda ku fashaliyaan heshiiska Ethiopia Somaliland. Nasiib wanaag, intaasoo albaab uu garaacay way soo xireen. Markii hore caalamka wuxuu la dhex marayay heshiiska marka hore in la cambaareeyo, marka xigana lagu taageero dadaalku ku dadaalayo inuu arrinka la isur taago. Runtii intaa aan kuu sheegay, amba dowlad ha noqdaan amba ururo ha noqdaan caalamiya, cid ku taageertay ma jirto cambaareyn hadalkeeda bada. Qoladiina miidiyaha oo arrimahan dee baadi doon ugu jira amba isku tacallujeera waa maqli lahaydeen, markaakaas ma jiro. Maanta beesha caalamka uu ka soo daalay, waanu ka soo hoyday arrinkaa, waxaa ku helinayay dowlado kale oo Jabuuti ka mid tahay, laakiin dhammaantood arrinkaa way ku fashilmeen. Waxba may fashilmeen, iyagaa fashilmay. Maanta dowladda
كدسان مقدشو إيه هذا إسا إيه نقول إذا أنا أنكو إذا معمولك حمر كدسان إيه الدولة تشبوتي تدالكي يتقالكي قولي كما يهارين لكن هذه أوبشن كي هورا كصاحب مي يدول ما سيد أوبشن كي قدم بيه أي معلمة هنك شقينية أو أه إن السومالي لان قده هيدا حسيلوني درك سمايا شب هذا باري كغفران شب هذا قلبات كغكيانان قدها وحي أي محو هاي استعمالي كران كاستعمالان هاوش عسامي كالوجرة اوكي هابين والبا وغيران لبا قور اي حسن الشيخ يو اسماعيل عمر قيلة تلفون خوض هادلا اي اقو قرشين عيا دقال كا كدن كا سومالي لان ان كاسوا قضب قضب كاللبا دوحوي امو يوغي هالكو مرايا امو يوغي تشيني وريب هرانتي دي ولا صحيحي سنتكن صحيحة اسفهمكو هاول بضم باكت دميسة وحق شرعية دا وحق فرسمة دا وحق سياسة دا ودين عيب بضم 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 بو يالان ايا وقباهن ان لدرسو ان لقفكرو ان قلحظة لقفكرو هذا واحد مات لكن حتى لح برد هوشة سواي كو أنا واحد قبائلي يعني أنا يعني كوي ريت أوكي لكن يبقى واحد مات واحد شاقي حسكي لح يلا سكتشون مدحونا تمرد سماي لما هو شاقي تقدر يوم بعد من يديار ترى علاه ما رحنا يتوب أنا قارب أنا هو شاقي يا ترى هم هو هاي يقولنا كده واتي يعني أو تيار تاي ميس كاي سارن تاي واحد كلين وقنا هاي لما ويجي لا صدح ويكهر قدانا قلدناين إنه إم أو يوغن يهشيس كان شرعي لقد جاي أول ريدي حق إثيوبيا واللوج بدي بارلمان كا بارلمان كنا نسعي وشرع مركا مركا واحد قبا هاو شهادت كوي دك سنية وأنا لو بهي هنا دك دهو oo laga hortago dagaalada inagu soo duulanka inagu soo socda laakiin heshiiska saynu madaxda Soomaaliya Soomaaliland iyo Itoobiyaba ka hayno waa wax ay naga xigaan maalmo saxiixa heshiiska dhan dhamays iska tiran okay Cabdiraxmaan arrimaha cusub waxa kamid ah ay u dambeeyay waa arrinta Jabuuti imka soo hadal qaaday Soomaaliya way ognahay oo mowqifka ay iska taagtay iyo doodeed wax isla ku hayso ee Jabuuti ee arrimahan aad ka hadashay ama diidmada ay ka muujinayso isfahamkan muxuu sa ku hayaa in horta dagaalka uu ka mid yahay Jabuuti iyo Soomaaliya iyo Soomaaliya dagaalka ka dhanka ah Soomaaliland iyo MOU ga way ka mid yahay laakiin ujeedada dagaalka uga mid yahay isku mid maaha Soomaaliya waxay qabtaa gobol kamida oo la yiraahdo sida maasi Hirshabeelle oo kale amba muxuu ahaayay galmudug oo kale gobol kamida inay Soomaaliland kuwaas oo kale u dhiganto dabeetana ay sheeganayaan inay leeyihiin waa gobol naga go'aya anaga wasa iyagu ku doodayaan Prime Ministerka Soomaaliya مر يسقون اللي حيلات فيك يشون وحق جيي مو يعني كحسين حمر مركي هراء وحي أورين شرين قبل الذي وقوي برأي من السرك قبل الذي وقوي حتى هو قوري واي وحي لها ما ملك إساق أي استعمالي هبين كامركو هدلاي يعني حتى يعني يسقون شيء ده إنه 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 قالوا ماشي الله يضحي او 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 كده دفين ايو تفكي كلي اما بالي كلي اسمه لدكنا يعني واي ست
لغو يسايو حتى قبلدي وقوي ما لغو قول لأيو والاقا سيحوصي سيريا وچه ده دواتا وچه ده ده بوتي معنى سمين كرتا ودن والي بدن تيسا وكو تقالما وانو إلا شدا جبوتي وحيو أركتي أقونسيغ سومالي لان إناني جبوتي دانو آهين دي كده بربرا عصريغا عالم كشيغا ويل باكو قيميي دي كده جبوتي او كلي جيد اي كنو ليهين كلي جيد إناني دانو آهين جبوتي وحا أركتا بيس كالغا كريي إذا ماذا بدي إيتوبيا ما دام إيادو صوماليا إيكوتير سنتاي سياسيا إناني تنوهاي جبوتي دقال كيد واتن سيدا قولادن سير صوماليا أولا يابني أولا ما يابني وي ودن وليبا ودن وليبا ودن تيسا وأركو وكنت قالما لكن يتبع دي أرادة جبوتي دقال كيدو جوك هو سوك سعودي دقال تطبن بوها إلا كون يسقال بقول يكو بيسقا شكي ما أنت دقال كيدو هو أوبين جب هدي سميين حتى ناس سميين أيان جب هدي شيكتي أو الستيت سيد مدحوين أياش لو سو دوية لو سو دوية جبوتي كاربت با لوردس لوردك عص بان بوي باوك تنطيب بقلك إذا ما الله بين ينا وينو مخلي جبوتي تقال كيد وا أوبين وحجرة من هرانا عن أوري فرقرية يهد يقور بركة لغا هدلا يجيسك أفريكا وخبير كوة أريما جيسك أفريكا والله إلا الله قصني وال وحو كتل ما بيجيسك أفريكا قبل كي حصر ده معناها إلا كون يستقال بغير لحنا كي مركي أفريكا انت بضاني أي حرية ده هالشي جيسك أفريكا مرنا ما مدقني مركا الله إيغو قبل ذاك يا أفريكا إيغو بقار كون دباتو يوكا دعين لكن مركا الله إيغو جيسك أفريكا لو ميغا قبل ذاك أفريكا ويكا حصلت بضانتي ويكا قحونتي بضانتي ويكا دغال سكاية بضانتي وحانا السببة تايمك جبوتي ود بيسي سمين ايسو ودا ولما ودا كلا شاركا جبهد بو سميستا او كو كرباشو ايو سميستا مركا اتوبيا سودان جبهد بو سميستا اريتريا قلوك جبهد بو سميستا جبوتي وان ارمها قلي شريني ما انت واحد لا شان قاضي سا ودنا ذي يمدح ذي افريكا جبهدها كوهو بين شري دلو ذا درسك سوماليا شغك لو مهين صدو كيساري سوماليا اسكو شفتي مركين يجب أن لغو سمايو مريتوبيا يجب أن لغو كعيو مروض دكالة يجب أن لغو سمايو حتى قار مرقي أفوين قار أفريكا حتى يجب أن لغو سمي لكن شبوتي ما تيب لغو ضيادو من يجب أن سمايو مدحوينه وشاغي شالي يعني كم هذا الجيران وأنا الأركاي ما بي خرسن قار قرسودي الله وين يعني وين جيران من حوينه كمان فيلم بيوري جبوتي قري كاس أو كله هران وما يسمين هذا يس إذا سات تلم مودين أو أي سيدا مودين وناك تروح يكنا لنا كرا جبوت بك مسؤول أوكي محاو قادن كرنا هي محا كا كدلن كرا محاو قادن محا كدلن كرا جبوتي سومايلاند وي كن دو شاي اسماعيل قال حكم دور يلا 20 سنه غلط تدك حرمها دور جبهودنا وي جيران اسماعيل وحو انت كرسي او فديي شبه هذا كقاضي لها كرة دقالة منها ماشا وحي وين حرون قلو ويكرق الدقالة إتوبيا ويديدي سومال لانا ويديدي
ولا ما وضنا إلا شاركة إيش بهدو كوه بين لها بكو أبا بليها أم بحر بكسين لها هدي استاسي دعاه مدحون أفكا كمودفن لكن وصيت هاي شب هذه كان ذو وريق أي يجبوتكو كعصنا عفرتي سورة ينور وي وريقيسي إسماعيلكو كعصنا ننكي سعيم كهاي نكهي اللي محو هاي محي بوري بوها عبد الرحمن بوري بريتار جيس اللي كان كرا يجب هذه سيو نظام كيسيو ورباهين تيسي إيه ذا كن نقول سوما إلا أنت بيوتي وحكا دلان كرا وحوهي هذي يجب هذا وكو سوما أبابلو سوما إلا سوما إلا أنت بيوتي كو أبابلو إسا وصراح حقيقة وحلو ما سياسين تو ده واحد لقينا سكر أقول لجان هذا لك لكن وعين كحقيقة أوكي عبد الرحمن دام الأجن هاي إن جيبوتي يو إثيوبيا لفتو أو ده مدن يوان دنا سياسات له أرنتن إن جيبوتي لو قاعد هنا يعني شبه هذا مقارنة سامي القليل السنة أي تهاي واحد إثيوبيا دنيه ده نوع عيا تحسو سيد نوع كرت دنيه إثيوبيا يو جيبوتي كده هاي إن هرت إثيوبيا واحد إنه كشيء كان يو يفرقلنتي كهيسو يدقال كي كوها يسو أمي يوذا إتوبيا ولا سعطة داي باي داي باي ولا سعطة طلابة طلابة ولا سعطة لكن هو الدولة تقونه وين طلقات بطن سومالي لان نفتوذ وين طلقات بطن طاي إسماعيل عقل إما كنبو عديس يدقال كي ولي سومالي دوي وقيد يقول الله دقال مايو هشيسادو كو قبيش ريش بوتي هو ساسين بيهاي ولوغي تلقاهم بهذا سومالان يوم ملا ديد دمي من وين وانو نكرا وهاي مرة بلقى البحاتين خيام هذا إيوه محوها هو ساسين تيو بلاد مرة بكى البحاء إنه قصد حي صد صار كد بينه وجاني إنه هو ساسين أي إنه خيامين أي أي نوجاني مركا يتوبي هو يقتهي لكن سومالان يتوبي بقى دقائق تبوتي وضوء إن ده كقرصية لكن ألم ترى من سؤالي هذو هالكو إيه مكسو جاري وحن فيليا إن عن دي مارتي دي بدأ بيسول لقد القادني ساسا فيليا وايو سيد دنيا هذو إلى عشان يسوي شبوتي أي يتوب إلى دنيا هذو إلى عشان يسا أي سو مايل دنيا هذو إيش لاسان يسا أوكي M U M A U جنا واتنا هاي يتوب يا يسو مايل أوكي هل كم كان مريسيد وحشت أيضا وضن صدحات أو أهرمها سعود سامي وين كله أو إمارات كعربتها لما كان الأجن هاي جيبوتي إن يسكو صار دعيان أو دكدة أي مامور يشيل اللي جئري دكدة بربرا ما ملا سلقة عيدا كم قرنا ساي بربرا قايب كأ إثيوبيا صاحب له أري ما هن صعدة جيبوتي سومالي لان إثيوبيا يوك دور كه كي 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 أري ما سمعنا أنا أركت ضيدا هرت دكدة جيبوتي أي كس إمارات كس ميان دي بيقول دوا اللوجا والله سوق بصدي جيبوتي كان قصرني ما يسميسي حاله مش اللي قليه يا مالقشه يه الشيس كي وش بيه ويدعى لا دعى بيسميه ويدعى محكمة دي محو هاي اللي سرق عليه ما كوع كن طي مقدوقي يدعي يسميه إماراتكو كل ذو تلقات بيسميه سيقولن أقمن أم بقول دعين وجماعة أركوسن لكن انت كنت بربري مالك لي إثيوبيا حلف عن بيلي لكن أرنك كده حياة لبضل أو سومالي لأن إثيوبيا ليدا إمارات كوح بضانو كخصية مشرو وح بضانو كخصية مشرو أوكي وح لوجنا هاي إن هشيس كم كان لحبه هسه عايز فهم كو المكتة هاي مكولات هاي إن إثيوبيا تصالحها مع كلا على دي سيدان شراء وحيابها السعودة صومالي وللي وضعها البلقلية إن وحيابها إثيوبيا يعني كوغاس بكران إن أي دبوغة فكرتها إسفهم كي سمعنا لكش أنا أرى كتيرا إذا إثيوبيا عليسكو ما أنت مفولين ما لنتي إلا بلعبي لصحيحي إمي يوغا أي عليسكا لكو بلعبي دولة دوا وين با عليساري ورهو وين أي عليساري
انت ما إتوبيا ويكديد سبب طاعة دول بمس الحد يدنتي سدي سيوك مثل حد ومريكن مثل كل إتوبيا مثل حد هذا إتوبيا وقمتك كرتو يا ودك كرتونا مركا هرتو عليس ما انت الله صار يوهري ما بتشيرو هدي اللي قلت لي وايو سان هذا الكاية كفهمي مع المهم ورباهين تواحد كتري تركيا قاعد احد حادين يا صوماليا يا إتوبيا لكن وركاس ور أوفيشرا أو أمبا إتوبيا لقى مقلي أمبا صوماليا لقى مقلي بيشرو أما قرضن تري وحبال ورحد حادين يا تركيا بيشرو هذا يسد حدبا إتوبيا هراء أي جوان كانوا قاضت مثل حد إتوبيا كتشرته إم يو يو يعني يشتكي تميت وربا وأنا فرصة إتوبيا هذي كاسة أي ويدو somehow عند بسوا مرهين إتوبيا عيدا كذا إسلام بيبي كشرة وتجي عيدا كبطو هشيس كاسة هيسية أقانس يا سومال دوي كعري next day ويسود دقيا وتاجين هب كودي يد براكيب تودي يعيدا كودي يقلب كودي وتاجين أمر بيسوقيا غير إتوبيا كان نقطة مجرد هذا مجرد اوكي هدي سؤال هانو كلا لما كهرين تلقى هاد ليه شيء كيس فيها مكان سوماليا وحي انت بدن اي كهذا الشا او اي موقف كود اي ترى هذا وحيا بها مهم كاوحا كم اه انا قوي توبيا ميال اي بدك قاعدة ومدي دنين لكن واين اي مقارنة ساي اي سومرتا انا قنا سومرتا مد دولد سومالي سومرتا ان سومرستا سي يو وحيا بها انت بدن اي كوي هشين كريان سومالي توبيا محنا قمرتا وحبا من رقو كرتو إتوبيا وركا إنو هاي إنو إيه سوماليا إنت الحكم تويوغي سوماليا أول داعي وحكم كنتوي أوغي نيا دولك الحكم تو سوماليا هذي لذي بطا عصا أنا حكمة يبربرا دي إتوبيا وبضو باي ربطا ميلون باي ربطا عد كسابها سيسو عد حكم تا أي كربطا سوماليا ما حكمت بتعس مركا مركو لي كل لي هاي حسن شيخ ابي احمد بد بانك السيره يا بد والكي سو بتعس ما هي بتعس ما ربان ما ربان بدك اسمعي ما ربان راس عفون يوم وا يهب يوم وحي ربان بربره حسن شيخ وبربره ميادو هايسا ميو حكومه ميو كورنيه إثيوبيا واحد لما عامل شيء شيء كل جل سعيد حكم تبر بره أما بتعص يا حبيب مركها أنا جالس كسيلة دس واسكا واشي كده اسكا أوكي واي قبل قبل تجينا عبد الرحمن إن وذاك الصحراء ده جيس أفريقيا يو سامين تهجيس كان كرلاتي يو اللي بوحيا بها سكر ليه ساعات بساعات كده بيسا وتا يمكن تبوتين كهل نودن بيسي محاد إسلام ده هاي أرمها الصعودة ويكسو قبل قبل بيان ama way ku soo dhamaanaya en aanu soo taxo qodob ka dhigaya qaar kale way jiri karaan horta marka u horeysa Ismaaciil Cumar Geeli iyo Xasan Sheekh optionkii ugu dambeeyay waan sheegay weli Soomaaliland gudaha ku dagaalamaan way xasiloon dirri ka sameeyaan number 1 حكومة سوماليلان هي سياسة سوماليلان هي الشعب سوماليلان وإن كبرى ركسنادان إن دولان كسومقي بر يقل بيض وحن إرقا وإرقا برى ركسنادان إيا قولا هل كي يقدم بيس وابشي كي يقدم بيه عدهي كتا عالميان إنه لما كان سيدا أو إيدي سومايلان آد أبو مبرارك سنة تقال كان لغو برارك والو بهاي قضب كاللابان نوحان كدي كرا إن إم أو يو غلدت تشيو
ولقيتو دتشيو كل ما هو الديار لكن لقيتو دتشيو واي واحد بضم صاف شرها متك صد حاد يعني كنت هلا وحوي دتك أي يسأل عمر قال لي حسن شيخ خد حسن يستين سومالي لان أي كنت هلا قال يعني إني دجالك وحكتران جذين سيدا أبن كا أتاجرة إن وحلا دقبت أون لدو القادم وهي دقال بني كسرنا حقيقوي مركا نيكا رير سومالي أنا قدها تشوه إلا تونسي وليبا إنو نشقين أيوه حوقا إنا لدى غالما يا إنا لدو القادم دق دو حلوة قبط تاسان كسو كوبي لها وهاي وريس يعني آدي أبو داوضيال أمهد سيني هاي كاسي وحا وها عبد الرحمن إسماعيل عدمي أو يساقو أها قويها ننتا بدان أهرمها جيس كافريكا سبدل لذا كسو دلين على السياسة دا كفا اللوضا أو هل كان يقول رمي إسمار كان كهد لإني وراركي ودن بي سفاهم كسومالي لان يوتوبيا أو إمكا قرشيهيسا لوغو بدل يشيس رسمية أو الصعدو يولي با أهرنتا لنا عاجبوتي إشالي مدحوين موسى بيه عبدي وكالي انتا الفلقين تلا مدكم الدنو وحاتك السلام عليكم ورحمة الله وبركاته.